کائنات تے آوݨا ہے۔ اے نبی وی آخری ہوسے، ایندی امت وی آخری ہوسے۔ نہ نبی دے بعد نبی آوسن، نہ امت دے بعد امت آوسے۔ بی بی، روندا ہوں امت کوں پیاں، امت کوں ایں واسطے روندا پیاں، عمر چھوٹی ہوسنے، لیکن انہیں دے خیال ہزاریں سال کنے دیاں۔ اڄ تیݙی میݙی عمر 60 سال، 70 سال، 90 سال، 30 سال، لیکن خیال تیݙے میݙے اتنی ہن، میں ایں چا کریساں، میں اوں چا کریساں، میں ایں کر گھنساں، میں اوں کر گھنساں۔ اللہ دے نوح نبی فرمایا، بی بی، روندا انہیں واسطے پیاں، عمر چھوٹی ہوسنے، ڳالھیاں وݙیاں وݙیاں کر واسطے۔ اے او نبی نوح علیہ السلام، میں تاریخ دے وچ پڑھیم، اے تیݙے میݙے کنے اٹھ ڳالھیں بارش آئی ہے، عذاب عذاب لڳیا پئے۔ نوح نبی دے دور وچ، اے عالم دین ٻیٹھن پچھو، پورے 40 ݙینہہ تک شام سویر بارش وسدی رہ ڳئی ہے۔ 40 ݙینہہ تک، سبحان اللہ نہیں آکھݨا، استغفر اللہ۔ 40 ݙینہہ تک شام سویر جناب بارش وسی ہے۔ اللہ دے نبی نوح دعا منگی، مولا قوم برباد تھی ڳئی ہے۔ اللہ سئیں فرمائے، نبی ہݨ چپ کر، توں آہدا رہ ڳئیں، انہیں تیݙے فرمان تے عمل نہیں کیتا، ہݨ توں چپ کر، میں انہیں کوں عذاب وچ برباد کریساں۔ نوح نبی دے نوکریں اللہ دے نبی دی توہین کیتی، اللہ بھولوں تے باندر بݨا چھوڑیا۔ زکریا نبی دے نوکریں اللہ دے نبی دی توہین کیتی، اللہ بھولوں تے باندر بݨا چھوڑیا۔ ہر نبی دے نوکر نکڑا نکڑا کم کیتے، اللہ کہیں کوں کتا بݨا چھوڑے، کہیں کوں سور بݨا چھوڑے، کہیں کوں رچھ تے، کہیں کوں ہاتھی تے، کہیں کوں مینڈک بݨا چھوڑے۔ او نبییں دے نوکریں نکڑے نکڑے گناہ کیتے۔ حاجی صاحبا، او بھولوں تے باندر بݨ ڳئے۔ اے زمین، میں کہ ہک کتاب ہے، جیندا ناں عجائب القرآن ہے، اوہا روز لکھیا پئے کتاب وچ، اے زمین اللہ نال روز الیندی ہے۔ آہدی ہے، مولا، نوح نبی دے نوکریں چھوٹی غلطی کیتی، بھولوں تے باندر بݨا چھوڑی۔ حضرت لوط نبی دے نوکریں غلط کم کیتا، تیں بھولوں تے باندر بݨا چھوڑیا۔ زکریا نبی دے نوکریں چھوٹی غلطی کیتی، بھولوں تے باندر بݨا چھوڑیا۔ مولا، میں زمین تیں کنے پچھدی ہاں، میکوں حکم ݙے، میں اپݨا طاقت تے پاور ݙکھاواں۔ چپ کیوں ہئی اے زمین، کیویں؟ مولا، انہیں ہک گناہ کیتا، بھولوں تے باندر بݨا چھوڑئی۔ اے اڄ دے جیڑھے مسلمان ہن، او سارے گناہ کٹھے کر لو، اے ولا وی زیادہ کیتی ودن۔ مولا، انہیں شراب پیتی ہے، عذاب نہیں ݙتا۔ مولا، انہیں گھریں نال سود کوں بھریا، عذاب نہیں ݙتا۔ مولا، شام سویر سود دے پیسے کھادے، عذاب نہیں آیا۔ مولا، انہیں لوکیں دیاں بھیݨیں تے میرے تے دھیریں دیاں عزتاں برباد کیتیاں، اڄ تک عذاب نہیں آیا۔ انہیں نہ ہمسائی کوں ݙٹھا، نہ ڳئی کوں ݙٹھا، نہ پرئی کوں ݙٹھا، نہ بھڄئی کوں ݙٹھا، عذاب نہیں آیا۔ انہیں پیو دے گریبان وچ پکڑیا، عذاب نہیں ݙتا۔ انہیں ماں کوں دھکے ݙے تے گھروں ٻاہر کڈھے، عذاب نہیں ݙتا۔ مولا، انہیں نماز نہیں پڑھی، عذاب نہیں آیا۔ عشر نہیں ݙتا، عذاب نہیں آیا۔ زکوٰۃ نہیں ݙتی، عذاب نہیں آیا۔ مولا، انہیں شام سویر زنا کیتن، عذاب نہیں آیا۔ انہیں سارے کم کیتن، عذاب نہیں بھیجا۔ اللہ سئیں فرمائے، چپ کر اوئے زمین، انہیں دی گناہگاری کوں ݙیکھاں یا محمد عربی دی یاری؟ سبحان اللہ، سبحان اللہ۔ اے اڄاں عذاب نہیں آیا، انہیں ہتھ وچ اٹھائے رہے۔ آمین۔ اے کشا کنے عذاب جیڑھا آیا پئے۔ آپاں جیڑھے گناہ کیتی ٻیٹھوں، پتھریں دی بارش وسے ہا اپݨے اتوں۔ نلکے گیڑوں ہا، پاݨی دے بجائے خون نکلے ہا۔ جیڑھے توں میں عمل کیتی ٻیٹھوں، اے تے کشا ہی نہیں عذاب جیڑھا آیا کھڑے۔ اٹھ ݙیہاڑے بارش وسی ہے، سودیں دے ریٹ ودھا چھوڑین سے۔ لوکیں دے گھر ترٹن، او اݙوں لݙ تے تھین، اساں ٻیڑا چلا تے انہیں دے گاڈر کلیئر تے انہیں دے دروازے کڈھ ݙتن۔ سیلاب آیا تاں چیز سستی کرݨی ہئی، جو لوک ٻݙیا پئے، انہیں ظالمیں تجارتیں اپݨے تجارت دے پیسے ودھا ݙتے۔ میکوں دوست، میں عمرکوٹ جمعہ پڑھدا، انہاں آکھیا سئیں، اڳے 100 روپے پسائی گھندے ہن داݨے دی، جݙاں اٹھ ݙیہاڑے بارشاں رہ ڳئے نا، اساں 300 روپے پسائی گھدی نے، 2.5 کلو اٹا کٹے نے۔ کہیں آکھیا جی 100 روپے والے ٹماٹر 300 روپے کلو ویچے نے، 100 والے وصل 300 روپے کلو ویچے نے، 700 والا شاپر 1700 روپے دا ݙتے نے۔ اے اڄاں عذاب نہ آوے ہا تے فرشتے کھاݨا چا تے آوے نا۔ ہزار ہزار، ݙو ݙو ہزار بندہ سیر کریندے رہ ڳیوں، تفریح کریندے رہ ڳیوں، کہیں دفعہ ٹول پلازے تے، کہیں دفعہ بنگلہ دیش، کہیں دفعہ ستارہ پمپ تے، اوہے ݙو ݙو ترے ترے ہزار بندے کاش اللہ دے گھر وچ آ تے استغفار کرن ہا، سجدہ کرن ہا، اللہ تے اللہ دا رسول معاف نہ کر ݙیوے ہا صاحب۔ کوئی ہک نیکی دا کم ہی نہیں سی کیتا۔ نماز وی یاد نہیں۔ ہتھوں اڳے اساں انہیں جماعتی ڈھیر آندے ہن، جݙݨ دا سیلاب آئے تے ایہو ریلے آئے، او جماعتی چھوڑ تے شہر تے تفریح تے بھڄ ڳئے۔ تے عذاب تے آوݨا وی آوݨا ہا۔ اساں جیڑھے گناہ کیتی کھڑے ہاسے، نہ تاں فرشتے اساں کنے کھاݨے چا تے نہ آون ہا۔ اے تیرے میݙے عمل ہن، جیڑھا کجھ ارادے سے اوہو کجھ تینے ٻیٹھوں۔ اڄݨ انتظار کر، نہ تاں وقت ہی، ہݨ سچی توبہ کر، بھلا ݙیکھ اللہ سئیں دی رحمت تیرے اتے کیویں نازل تھیندی ہے۔ تے توں سارے گناہ چھوڑ ݙے، حق لوکیں دا اساں پی ڳیوں، اے میں حق پچ ڳیا، مطلب کہ ناراض پچ ڳیا، سارے ناں پہ گھندے۔ لوکیں دے حق اساں پیتی ویندوں۔ لوکیں واسطے فنڈ ہے، کھمدے اساں تساں ٻیٹھوں جیڑھے امیر ترین لوگ ہو۔ ہݨ ہی تہاݙا پٹواری نال قانون گولا رابطہ سے۔ پٹواری صاحب خیال کریں سئیں، میݙی پارٹی۔ ڳائے نہ تاں 8، 10 تھیلے میݙے رکھیں۔ انہیں کوں ملے، او اپݨی حالت تے چلے ویندے۔ غریبیں تک جے تک حق پڄݨا پڄا تک نہیں۔ اساݙے گھر غریب ہن۔ بہرحال وقت ہی، اڄ سچی توبہ کر ڳئے۔ رب کعبہ دی قسم ہے، عرش تے خدا راضی تھیسی، زمین تے مصطفیٰ راضی تھیسی۔ وقت باقی، ملاقات باقی، وما علی الا البلاغ المبین۔